شمك بعدي بقدر يا ظلمات
قسم سرکار میں یاد آیا جناب نے خدمت پیش ہے سرکار لکھنے تک نے نخدے امید کی خونے دل سے بڑے اچھے الفاظاں وچ بڑے اچھے تہرائے وچ گل لکھی
سرکار لکھے تاکھنے Thank you.
Yeah.
سفل افتتامیہ دور کے اندر داخل ہی ساڑے مہمان نے جناب چودھری حفیظ صاحب جڑے چک سواری تو مٹھا تشریف فرمائے جناب اخلاق پٹی صاحب اساں انہاں کی خوش آمدید آخنے ہاں اس محفل چ آنے نا تو شیر جناب کی خدمت پیش ہے سیٹا پر بھالیا اس دا اپنا اتنا خیال رکھیا تو میں روٹی خرید کروں اسنا پیا
وہ گیا جلا ادھر تو کرا وقت نہ ماریا چوہا اندر بڑیا تو پیچھے پیچھے بلی بھی بڑی گئی اگیا کہ چوہا نس نسا پیا پیچھے بلی بڑی او کرے نال ہی تین دریا ہویا اکیلے نا او چوہا اس نے پیچھے بڑیا تے بلی بھی بڑی جس دا او کلسٹر پرتن ہویا سیدھا اس جدا او بنیا بہنا سا او سیٹا نے پر جس لو مڑی تو آیا نا اس توتے بھی چایا مڑی پنجرے بھی رکھی پھر پٹ کی چھڑیا جلا پنجرا اپو جس نے بیٹھا نا تھوڑی تھوڑی سینچن لگی اس ہاتھ لایا دوجا ایک ہے تے میں خشک کرسی چھوڑی گیا تے ہن تر ہوئی تکڑا نا تین پورا ڈلا کولی کچائی بوتل تری سی اس اس کی لایا اس نا بھن توتے کی ایک سرے چ مارے اس نے ماری اس نے بوتل او توتا گنجا ہو گیا اس گلاں بانیاں چھڑ دتیا او بڑا پریشان منٹاں تر لے کریا جناب کوئی گل چل نہ بعد 15 روزاں بعد بندہ کایا نا اس نہ سر گنجا سا جوں ہی اندر بڑیا توتا اگلا پورا تیل تے ڈولیا ہے پورا بنیے نا تیل تے ڈولی آیا ہے آج تیل تھکن ہونا کدا کرے ڈول سی ہوئی پر تمہارے دوستو نسیم آکاش صاحب سرکار لکھیا کھیرا سرکار ہے سن میں
سبني فرمائش تے راجہ دے سب سرکار نے لکھیا شعر دے سردار نے اے پتہ جڑا سجدہ قران
فرمائش ہے سعودی عرب حل مدین بھائی قمر صاحب نے فرمائش ہے بھائی تنویر صاحب نے فرمائش ہے دلہ میاں بھائی عمران نے فرمائش ہے بھائی اشتیاق صاحب نے فرمائش ہے حل مقیم یو کے برسٹل انہوں نے فرمائش ہے باڑا تو سارے مہمان آئے بھائی جاسر صاحب انہوں نے فرمائش ہے بھائی مالک صاحب انہوں نے ہور جڑے دیگر کو سنگیت دوست آئے بھائی قاسم خان نے فرمائش ہے انہوں نے دوستوں نے فرمائش تے آدم صاحب سرکار نے لکھا شعر تے سرکار نے بھکھے لوگ Come on.
شاہ پٹھوار پکڑال والی بال کلب لین طرف دوستانی طرف فرمائش ہے شیر جمیل قلندر صاحب نے لکھیا آتے سرکار آنے لائیے دلا کے توڑیے نا لائیے دلا کے توڑیے نا شیر پرمیش سائیہ مدلی رانی سرکارنا